تنویر بھائی کے ملبوس سفید لباس دے وچ ایک میت نو خلقت رو پئی میری سیک پئی واصف زندگی بار تیرے یار کرے سی سو پئی اور کھلی تیز ہوا ارمانا دی انج بدن سڑندی لو گئی انج بدن سڑندی لو پئی تیرے ٹوریاں تیب نگاہیں دی کوٹھی ساری زندگی واسطے جو پئی اور ارمان تنویر بھائی ارمان افسوس تے ہنج دا ماتم ارمان افسوس تے ہنج دا ماتم لکھاں کی اس بشر دی شان بس لکھنا صاف شفافہ سنیتا ہو دے کوئی نہ فرق ایمان اور لوٹی پائے گئی ادب دے گلشن نو گئی ماں بولی نقصان جیڑے نصر تیب دا مانا سے او سائی گئی واج گستان اور کھاتی وہندہ ہے سوکڑا زندگی نو ایک پھوٹ گئے بشر دنادا جیڑا واسف آردے کان سوچنتائی نیت سوچ پیار وفادا اور کل نفس زیکا تل جو موتے اے منیا امر خدا دا کرو ناصر تیب دی بخشش دا اللہ پاک تو ورد دعا دا اور تو تا ٹور گئو تیریاں یادانو اساں گل لا رونا تیبا تو تا ٹور گئو تیریاں یادانو اساں گل لا رونا تیبائی واہ قسمت تیریاں راواں تے اساں روز کھلونا تیبائی اور ہن مکڑے سفر وراگا دے اسا کلیاں ہونا تے بائی تیتھو پھٹ کے واصف کو وجوانا بے موسمہ جونا تے بائی اور تینوں کملیاں وان ڈوڑندے پہ آئے استاد جی کہ تینوں کملیاں وان ڈوڑندے پہ آئے کدے ہو گئے یکدم غیبے تیرے نکھڑیاں سوچ گئی دیستے ہو گئی اوکھی نبدی پیوں سیبے اور میری اکھی نو واصف روان دا ساری عمر دا لاگیوں عیبے تیری حسن مرندی اجڑیاں نو کدے واقعیوں نصر تیبے اور او گئے ہوئے واپس کہیں نہیں ہٹ دے جیندی بڑھ گئی قبر جگیرے پیچھے حسنہ ادھرا رائے ونجڑا ہے خوب ونجڑن سینے تیرے اور بے سختہ لڑے ہوئے کہیں نہیں رکنے میری آنکھ چو واصف نیرے اکھی سوچ گئیاں تیب نو رو رو کے جنو پھوڑ لیا تقدیرے کیا بات ہے